Vara Perxudres Podcast'te. انتلکتوال از پرژه هزدکم والتر بنجامین و دوستوی گرشومگه شلم جه 1932 حتی 1940 حتی و سالا بنجامین خاکشتیه جه هفته را مکتوب شاندنه. تفی حسکرنا من پر بو بنجامین جی من مکتوبین وان دوستین صادق آنجا هاوینا ده 1025 خواندن. بنجامین به حالکی کوچر، فقیر، پریشان و پژمرده جوالات اوروپی و شلم اکادمیسین یه لگور دوست خوا دیسا پاریه کی حالخاشی اکستری جه اردن فلسطینی مکتوب نویسینه. هر دو روشنبیرین یهودی ین لآلمانیا مزن بونه یک استثناء نتیدا مکتوب به آلمانی جه هفدرا شاندنه. مکتوب لوان سال نهانه راستین کو یهودی ایدی جهر هلادنه بره خاددن اردن فلسطینی وان چاقین کو هین دولتا اسرائیلی چه نبویه لی نوبنو اشارت و نشان نوی دنه داین. شلم 1923 چویه اردن فلسطینی و وی آدارا 1933 جه بنجامین را گوتیه خصوصی جه آلمانیا اکادمیسیان تن وان اردان و بالکشاندیه سر احتیاجیا بو ماموستین زمان ایبرانی. حزیرانا 1933 شلم گوتیه اول اردن فلسطینی ایدی جبر بیتر آلمانی دبیسه و گوتیه یهودی دغازن کو او وگرن سر ایبرانیا باوکالان سر زمان خوا. شلم خبات نخاین اکادمیک به زمان ایبرانیان دمشینه وان سالان و او هرچقاس دغازه بنجامین جی به وی زمانی بنویسه ده مکتوبه که دا جویرا دبیجه ایبرانی نلگور سوتو ستیلاته. به دهان سالان پشتی وان مکتوبان شلم مکتوب جبو درخستنا کتاب حاضر کرنه به نوته که سر وی گوتنا خایا بو سوتو ستیله چتیه ایزاحاته. گوتیه ایبرانیا سالن 1930 نولا یا پشتی 5 سالندن ننرم بو گران بو. و نوتا شلم کرکو از هنکی سر گران بونا کرمانجیا میا ایرو بفکرم. کرمانجیا میا مدیای. چند سالن جبو نوچهان لروداو، سترک و ترت کردی دنیرم کو جوان هر یک لسر سیاست کیه تمثیلا خط کی دکه. گرک از اشکره بیجم. تاوی کو من بخاجی بسالان کار مدیای کریه نوچهین وان هر سه قنالان جی جار جاران از جه فهم ناکم. نزانم نوچه بحثا چه دکه. چونکو زمان مدیای بکرمانجی هینجی پر سرته هینجی پر گرانه. زمان هینجی نکتیه حالکی سوک و رلاکس. کسین سر والتر بنجامین شغلی نه ده صحبتان دا ده پیشکوتنین کتابان دا بحثا گرانی و زوربونا متنین وی دکن. عجب ین متنین والتر بنجامین زور و گران دکن فکرین وی نه یان کلمه این وی. برا کلمه فکران گران بکن نه متنان و نه زمانان.